تخالي تشرح أبصم دوت ملكتيا إذا حزي نتصم دخلت أنا آخر دليل أقتل تغنيهم قلكم ما يكونن تخالي تشرحي صم دوت ملكتيا اتصم دون غي سرح امرات هزب تقراين هزب إرتران كي الرقاقس إذا هزبنا وحدا خي متص زل عالمون ناتتاخوص الناتبالع أخنا برمئنتان حتى جميرا زلان دحريت كتملس اللوايب إذين مقبار كل موكيرنا إنا بعلم زول وإيه زارب زلو كل موكيرنا إنا سراويت موكيرهم قربت لنا يحلنا شجر زلوهم لك زقمتنيا زغون مريض أو وسيدهم موكيرهم عفار علو يمصني حكم صين سلن خالي أنا دراجة يبل تسراويت زد دراجنا يبل ودنترو سوري الدراجة وخالي خن مصينا خمس آية قنت شرح قال عام جمرة فشرحي تصم ده خير رجاجة أنت خوينو تهزبي كلتي هزب الناتبال عخنا برنت خوينو زحز جميرهم ماني وخدك قال على وقع تا حلمهم زي أنا مقبار بكل موكيركا سلازي كونه وتادراوي مدلاو غيرنا وتادراوي سقم تخنو سدين أنت لنا خا هزب تقراين هزب إرتران بحدا أنت مصيص فتصم سلازي نخلو بعلم يمزول وزلو هاي نزول يكونن تاريخ جن يولي بتحقق هزب تقراين هزب إرتران يترفمو إرتران بينا وي تقراين بينا كلتين زين زي واقع عن تقوينن نبينا ون كوينا يخلون دبرت ينزول بسمنا كل تسمنا يسموني يايلو دبرت يعني الأبي حمد ززارة ولا زقل دول زنبرة حقوي دبرت يعني كيبيان تقراين طرح تزخون نيرو تنملافنت انت زي مصا نايسمون قدايني ويلي تلافينا نون قسمين شواص احنا اينا نايدو ما يسان بعد صادقان تمعنجلو جيتاچو كومታት زولو ندحري تزي ملسونا كما يكون كم زنبره فلطيني ولا تلافينا نون سلازي امنتاي درجاهم زلو سلاز فلطو حزي تايلم الله تستاوسيهم اب مونغو اورومون امحران زلو فلالاي كبا اسخدولي خلو بسمع اول من فسقدس يلم بججرا سب كحرد خلو ريخم رينا يينا استغبر تاريخ ايثيوبيا اورومون امحران شعو حاريدن تواهيلو تحراریدنا تواهيلو نامنتاي درجه خم زوصح تفلطيو تنانا وحاوز قاصلو خالي نحنا اوريدي زرنا ون كطف تحاسيبو سلازنبره كاوزو اسين يرغن امونغوم افلالاي نمفطار حز زيناببو قدممون كوم يوم ግን كوم እንዳገወሩ ስለዝ መጹና የቦታቶም ሰሪሖም እቲኦም افلالايም ከስፍሑ ከለው ሰብ ከሐርድ ሪና ኢና በቃ ሰብ ከምጤል በእግሮም ርግጽ አቢሎም ከሐርዱ በአይንና ሪና ኢና ኣብ ኢትዮጵያ ተገበረ እዩ ኣብ ዘመን አብይ አህመድ ካልአዋይ ደርግ ተገበረ እዩ ስለዚ ሕዝን ታይብሉ ተጋሩ መሲሎም ወይ ከዓቶም ካፍቶም ዝኸድዑ ተጋሩውን ክገብሩ ኾል እዮም ግን ተጋሩ መሲሎም ንኤርትራውያን ሒዞም ልክዕ ከምታ ኣብ መንጎ ኦሮሞን ኣምሓራን ተገበረት ብኸራ ሒዝካ ሰብ ዝሓረዱላ ከማ ክሓርዱ ዘርኢ ምስሊ ምቕራጽ ከምኡን ገብሪና እዩ እዚ ክቅረጽ እዩ ተጋሩን ኤርትራውያንን ንምፍልላይ ወሳኒ ዝኾነ ሮል ኣለዎ ዝኸም ዝበለ ይብሉ ካውና ቀረጹ ብጭካነ ሓደ ቆትሎ ከሎ ተጋሩን ኤርትራውያን ቆትሎ ከለው ምርአይ ከይትጋገዩ ኣብ ኤርትራውን በደንብ ዝድመጽ ቴሌቪዥን ጣብያ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራ በደንብ ክፈልጦ ዘለዎ እዚ ንሕና ሰላም ይፈጠር ኣብቲ መንጎና ዘሎ ቦርደር ናይ ሰላም ኮሪደር ይኹን ክንብል ከለና ጀኒን ልዩ ካብ ልብና እዩ ልባው ኸውን ህዝቢ ዘላቂ ዝኾነ ረብሓ ክረክብ كلتي حزب زلاق بزخونه منقد خراخب اندحر كوينو سنداون غورو تكالاون غورو نبلون نخالي يكون نهاي لمتكل حزب ارترا ملا حزب ارترا يفلطي كم زي اغيروم غنا ديسابا زلو علون ديم ديسابا ني ونديم ارتراويان نعاتم بتغارو هم زغبرو زلوم سيلوم بچكانه يطفوهم مو داريو كم تا زول كونه اورومناي أمحران بس ما أقول لما تقول سيل كسب كم مقبار مال كم زي قبرمو صم دايلكم تموتنا نعكم دليناكم دينا
ንምንታይ መጽኹምና አንቱም ዝጨፍጨፍኩምና አንቱም ዘጥፋእኩምና ጀነሳይድ ዝፈጸምኩምልና እንዲኹም ንብረትና ዝወሰድኩም እንዲኹም ካብ ቀደም ካብ 77 ጀሚሩ ከምዚ ዝገበርኩምና ቦራር ሻዕብያ ከምዚ ዝገበርኩምና ሕጂ ተላፊንኩም አቲኹም ምስ ኢትዮጵያ ከምዚ ዝገበርኩምና ተዋሂሉ ከም እንዳወልና ተዛረቡ ትግርኛ እና ተዛረቡ ግን ትግርኛ ዝዛረቡ ዛብዮም ዚኦም ትግራይ ዝውክሉ ኣይኮኑን ተጠንቀቁ የዝብል ዘሎ ከም እንዳገበሩ ቀሪጾም ክለቁ እዮም ዝሓዝዎ እዩ እዚኣ ሰሚዖም ተገዲፎማ ጽቡቕ ግን ዝገድፍዎ ኣይኮኑን ኣብ ልዕሊ ትግራይን ህዝቢ ኤርትራን ዘለዎም ጽልኢ ክልቴና ክንባላዕ ዘለዎም ድሌት ልዑል ስለ ዝኾነ ኣይገርፍዎ ከምዚ ኣኽገብሩ ትግራዋይ ኣይገብሮን ስለዚህ ተበደልና ኣይኮነን ሰላም ስለንደሊ እቲ ዝሓለፈ ብሰላም ክውዳእ ብኻሕሳ ክውዳእ ብምዝርራብ ብምርድዳእ ክውዳእ ስለንደሊ ዘላቂ ዝኾነ ሰላም እንተ መፂ እምበር ሕነ ምፍድዳይ ኣብ ክልቴና ዘሎ ፈላላይ እንዳስፍሐ ንኸይንራኸብ ጨሪሽና ክገብረና ተዘይኮይኑ ሰላም የምጻልናን ኢልና ስለናኣምን ኣይንገብሮን ብተንኮል ግን ተጋሩ መሲሎም ከምዚ ገይሮም ክቆርጹ እዮም እዚ ብህጹጽ ዝተዋሃበኒ መረዳእታ እዩ ካብ ባዕሎም ካብ ቦቶ ለባማት ሕልና ዘለዎም ዝሃውን እዩ ትመረዳእታ ኻዊ ይረኽብ እዩ ከምዚ ክገብሩ እዮም ዝኸዱ ዘለዉ ተም ቀንጸልቲ እውን ትማል ሕሊፈ እያ እዚኣ ከዓ ለማዓንቲ ይሕልፍ ኣለኹ ትመረዳእታ ጭቡጥ መረዳእታ ካብ ውሽጢ ዝረኸብና እየ እዚ ክገብሩ እዮም ኤርትራውያን እታ ጽምዶ በኪ ከይተርፍ ከንቱ ከይተርፍ ንፋስ ከይኣትዋ ቦትሕዚ ዝብሎ ዘለኹ ተንኮል ናይ ኢትዮጵያ በኺና ከይተርፍ ልቢ ክትገብሩ ቀዲምኩም ህዝቢ ኤርትራ ክፈልጦ ቀዲሙ ጸገም ተተፈጢሩ አዲስ አበባ እንተኮይና ነዲስ አበባ ኩልና ኸድና ኢና ንሓታ ትግራዋይ ከመይ ይገብርን ልቢ ክገብሩ ኣለዎም ማንም ይኹን በዚ ያህሉ እዚ ኣኽገብርዋ እዮም ኢትዮጵያውያን እንታይ ገበርዋ ንሕልፍ ኣለና ደጋጊምና ክንሕልፋ ኢና ህዝብና ክነንቅሕና ትግራይ ይኹን ኤርትራ ነቂሑት ህዝቢ ከምኡ እንተተበዲሉ ኤርትራውን ተተበዲሉ እውን ሓቢርና ኸድና ንሓትት ትግራዋይ እንተተበዲሉ እውን ሓቢርና ኸድና ንሓትት ናፍቲ ደረጃ ንስ እንተበፂሕና ጀጊና ኣለና ማለት እዩ ነቶም ታሪኻውያን ጸላእትና ነቂሕና ኣሎም ኣለና ማለት እዩ ሓንቲ ግዜ ከምዚ ብዝተገበረት ብሚድያ ከባርዕዎ እዮም بميديا بزبارعوه بعلم فصيمم بميديا بزبارعوه قصر نحنا لدحريهم دا غوينا نسم زو ابز خوعاتلنا غدغاد ناتن تخوينا غن دفانا نخدلنا مالك لب غبرو زيات غبريا تግራይ ያህሉ ኤርትራ ያህሉ ነዚአት ሙልኮቶ ዘበለ ሁሉ ኤርትራውን ትግራዋይን በደንብ ገርኩም ዚ አክትሑ ዘለ ይደሊ ኣብዚው ሓደ ነጥብ ከመጥና ይባዓል አነ ናተይ እምነት ፍላይፍት ጽምዶ ናተይ እምነት ፍሊ ይብሊ ገለገሊ ሰብ አንታ ድሕሪት ከይትምለስናት ከእምነት ሐቅኻ እኮ ኢኻ ግን ንድሕሪት ከይትምለስስ ከምዚ አንዶ እንተ ትብል ዝብለሎ ገለገሊ ከዓ ሐቅኻ ትክክል ያንሳ ዝብለሎ ገለገሊ ከዓ ብስሩ ከንታ ታዳንኦም ጽምዶ ዘድልየና ዝብለሎ ቦቲውን በዚው ጽምዶ አየልየናን ዝብል ተጋጊሎ እዩ ዝብላን እቶይትና ገሮ ከምዚ እንዳይትበል ስልካ ጽምዶ እንደበል ዝብል እውን ተጋጊሎ እዩ ዝብላን ናተይ እምነት እንታይ ታጽምዶ ሕውነታዊት ሰነዳዊት ተሰነደት ተካላዊት ኮይና አሞንጎ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ዘሎ ረኽቢ ዘላቂ ብዝገብር ሻዕብያን ሕወሓትን ተራኺቦም ብናይ ሻዕብያን ብናይ ሕወሓትን ድሌት ጥራሕ ትውሰን ጽምዶ እንተኮይና ጌጋ ናብ ህዝብ እንተውሪድና እያ ግን ትክክል እያ ናብ ህዝብ እንተውሪዳ ሻዕብያውን ህዝብ ኤርትራ ግዲዱ ካብ ሰላም ኩናት ይሕሸካይልና ኩናት ክእትዎ ክኸብዶ እዩ ወላ እንዳገበሮ ጽንሕ እንተኾነ ሕወሓትን ንህዝብ ትግራይ ግዲዳ ሰላም የልየካን ኩናት ዘድልየካ ኢላ ክተግድዶ ይትኽእል ዘይገበረቶ ዋላ እንተ ነበረት ቅድሚ ሕዚ ለዚ ሰነዳዊ ይኹን ማለታይ ማለት እዩ ገለገሊኦም ኦኬ ሰነዳዊ ሲልካ ህዝብ ንህዝብ ስትብለለኻ ህዝብ ንህዝብ በኢኻ ሪኢኻ ክፈራረም ዝብለሎ ህዝብ ንህዝብ ፌርማ ማለታይ ማለት
فيرماكو تهزب خمس اللو مصي فرم مالتي يكون اترخبي ناب هزبي يورد هزب تقرأ يفلطدي تزاتي لدو مدرخاتنا تفتر سلام يزد لي نام هزبي إرترا تزطفونا شفشفونا جن بحونت بسلام فتح بسلام بحقز فتح بحقن قورن خلينا كاوكينات زي أتدلي النايلو صوم ده مالت تاي مالت مخانا ترداديو مس منغستي إرترا ناب هزب وريدو وارو ناي تقرأي زملكوتو أكال وحو حتور داتا باتيون مس مريحنا تقرأي تزراري بناينا هزواو خن قورن لنا هزب تقرأي نزبي إرتران حادي نحنا تقاقينا صنيحنا سوم تقاقيهم صنيحهم بقيقانا مخنيات هزب تقرأي جنسايد تفتصيمو ويفتصيمنا عينا عبانا زبط حيز ولو انتهاليون عبانا زبط حون زي نيتيبي حيورنا حتى زبط حنا انتهالي نحنا تقارون نوصد كاوغنا نابز بيور هزب انتحيزو مالتي هزب مصي فرم مالتي يكون يوردنا هزبي الذاتي له كل إيمان له تايز تقومي مسلكم هزب انت امين له بكل وجن متحلل زمص مدناغري نعمت بعل جيتاچو نا ابي احمد مدناغر ريموت تاريموت طوق نبله ቻናላት ዝቕይረላ ማለት ናብ ዝደለዮ ቻናል ዝቕይረሉ ሪሞት ሒዚ ዘንቀሳቅሶ ቦቲውን ምስ አብይ አሕመድ ዝዘመደ ኮሎ ሙሱ ዝዓጠቀው ኮሎ በሕልና በተሐሳስባ ደረጃ ነው ተጋር ወጠፈለዎም ዝብለል ከምታ ዓልጌታቸው ከይዶም ነው ኤርትራ ይተድልየናን ሰላም ዝባሃል ምስ ኤርትራ ይየድልን ዝባሃል ዘሎ ስለዚህ ህዝብ እንተወሪዱ ከምዝ ወለ ተንኮለኛታት ሽርሕኛታት ክመጽ ከለው ህዝብ ዝከላኸሎ ይከላኸል ዘይከላኸሎ ግን ናብ ዝምልከት አካል ሪፖርት ገይሩ ዚአቶም ክትሓዝ ይገብር ሰላም ኮም ይጸና ንኣብነት ዚያራዩ زي تري وزلهم حزب رخبي يتجمرني كنقصلاينا حزب مرخاب حجي يكون نجمر بعلوت منقسات انت يفقدون نقدر يقبرني رفت بوردر يوم يسغرو كتكل كله يتخلنا حزب انت وريدو حزب انت فليت واننتون حزب انت غيركا حد قل يسمع انا جميري حلاخص ابين يرو زغل عمت انقلن كن هلخ كنبل كلنا بوشتي ابي نيرو ددويت ميديا ኤርትራውያን ታይተረፈ ሒዝና ኤርትራውያንን ተጋሩን ናይ ኢስት አፍሪካ ፖለቲካን ተንተንኢልና ንዓና ቀጥቃዓና ዝኽእል ንዓና ቀጥፋአና ዝኽእልኩም ዝበለ ሓድነት ተዘይሃሊና እንዳበልና ክንሰርሕ ከለና ወይ ነይሩ ብስሩት ሕዚ خدنايو خمس جورنايو زولو وزلو تمال تتصويع خاطي خاصكم زبال ነገር የለ ናይ ህዝቢ ተዋንነት احنا ውን ኳስ ቀዲምና ጀሚርናስ ንሕና ኢና ይበልና ተዋንነት ናይ ህዝብ እንተኮይኑ ግን ዘላቂዩ ይዝብ ዘሎ ህዝብ ረኽብ ምጅማሩ ከምዚዩ ናይ በሐቂ ይዒስ ዘብል እዩ ነቲ ህዝቢ ህወሓት ኣይኮነትን ጀሚራቶ ሻዕብያ ኣይኮነን ጀሚርዎ ኖ ናይ ህዝቢ እዩ እቲ ህዝብ እንተተራኺቡ ከምዚዩ ህዝቢ ከምዚ ዝበለ ዋንነት እንተሒዙ ፍጹም ከይተለቀቀ ህዝቢ ኤርትራ ኮን ህዝቢ ትግራይ ዛ ሰላም ዚያ ነማኢት ዓመታት ሸርሕዎ ታሪኻውያን ጸላእትና ናይ ሓባር ጸላእትና بسلام يخات صبر زلخا بخوينات يكون بطيت يكون بسلام معالك حدركا بمبال حدا خصقمو خلت حدا خدغفوت حدا قوم انداولكا اندا تدغاغفكا اما خلكا زفتر فلالا انت حليون بسلامنا فتحخا انت خيركا ناي مايت عمتات شرح صلاتي خاتقال زياده يتحذو خان حزي انتي فتوت شعبيه وانت دفي انا بسلام انتي فتوت حوحات وانت دفي انا بسلام اما اخلك فتر زخل حزبي زمناو اندي زلنا زمن ما سرا حدن كفله زمني فيزا ونيد لينا صباح انت اينا كنكون كما اينا هنقبر كنتات اندارأها
نعنا خمتشونا نحبار متشوت كمسنا بزغل كد نغلين حزب تتراخيبو مالتيو كومزين تتراخيبو مالتيتو ناب حزب يورد مالتي اسي حزب يحزو تواننتو حزب تحيزو فتصم نقيب ناي بحق زياره حزب رخ مجمار حزي ذا فيديو زي امسرعيو ددبيت زكتاتلو كنوعيو اديس ابابا ناي حزن داس يختكل زي اريوم حزي ددبيت زي يكتاتل يل ኢትዮጵያ ንደደቢት ደድሕሪ አና መፀት ተጥፋን ንዓና እውን ዝኩሉ ፈተና ዝመፀናን ካሊ ተኣምር የብሉ ብሄራውያን ስለ ዝኾንና ጥራሕ እዩ እዚኣ ክርእይዋ እንዲኦም ናይ ሓዘን ዳስ ተተኺላ ክትርእዩ ናይ ዝኸባቢ ህዝቢ ዝገበረልና ምቅብባል ፈረሰኛ ይኹን ደቂ ተነስትዮ ዝያዳ ደቂ ተነስትዮ እዚ ማሰይ ንህዝቢ ብሰባት ክንን ደቅኽን ስለ ዝኾነ ንሰላም ዝይርኢኽን ዝገበርክናልና አቃባል ንሕና ዝያዳ ብጣዕሚ ዓብዪ ሓጎስና ዝገበርና ረኸብና ዝኾነ ይኹን ግን ኣነ ሕጂ ሕፅር ኣቢለይ ክብል ዝኽእል ወዲ ሰብ እንታይ ዝደሊ ሓጎስ ልዕሊ ሓጎስ ኣበይ ኣሎ ልዕሊ ሓጎስ ኣበይ ኣሎ መን ይምልስ ካብ ህዋስ ሻዕ ምድሪ ዘሎ መሬት ሰብ ኣእዋም እንስሳ ኩሉ ፍጡር እንታይ ይደሊ ሰላም ኩሉ ሰብ ካብ ሓንቲ ቤተሰብ ስድራ ቤት ኩሉ ሰብ ሰላም ይደሊ ንሕና ኣብዚ ከባቢ ዘለና በተለይ ዘን ከባቢ ዘለና ዶብ ዘለና ተሃሰይቲ ስለ ዝኾንና ንዚ ሰላም ባንቀውታ ብጸሎት ክንቅበሎ ንሕና ኢና ክንዕቅቦ ዝግባእ መን ንሰላም ኣብ ሓደ ዝተቐበረ ብሓደ ዝደመየ ንሰላም ዝኸልእ ዝሕምስ መን እዩ ሰይጣን ጥራሕ እዩ ሰይጣን ጥራሕ እዩ ሰይጣን ከመን እዩ ስርናይ ንሕና ኢና ስርናይ ንሕና ኢና ንኣና መን ይፈልየና ስርናይ ዝኾንና ሰባት መን ይፈልየና ክርዳድ ጥራሕ እዮም ዝፍለዩ ክርዳድ ጥራሕ ንሰላም ስለ ዘይደልይዋ ሰይጣውንቲ ስለ ዝኾኑ ክርዳድ ጥራሕ ይለዩ ሰላም ንደሊ ንሕና ግን መን ይፈልየና ንኣናስ ሓንቲ ባህሊ ሓንቲ ክብሪ ሓንቲ ሃይማኖት ኣብ ሓንቲ ንቕበር ሓንቲ ደም ናይ ሓንቲ ማህፀን ንሓንቲ መቕዋዕቲ ስለ ዝኾንና መን ይፈልየና ዕሊ በላ ደቂ ተንስትዮ ዝኾነ ይኹን ግን ንሕና ብእውነት ዝተገበረልና ክብሪ እምበር ንሕና ከምቲ ዝረኣኹሞ ህዝቢ ንህዝቢ ረኽቢ ክግበር ከሎ ፀላኢ ይስበር ሰላም ክመፅእ ከሎ ፀረ ሰላም ሓይሊ ኣባናስ ከምዚ ንዓና ዝብሉና ዘለዉ ራእይዎ ምስ ኤርትራ እውን ከይትራኸቡ ምስ ሱዳን እውን ከይትራኸቡ መሬትኩም ሓደ ዞባ ዝኣክል ቆርሚምና ሒዝና ኣለና ቀስ እናበልና እውን ክንመፀኩም ኢና ሕዚ ማይ ፀብሪ ምናምን ኣብዚ ናይ ፀለምቲ በፂሕና ኣለና ብራያ እውን ኣላማጣ ኮረም ገለ በፂሕና ኣለና ሕዚ ቀስ እናበልና እንዳቆርሞምና ክንውዳእኩም ምስቲ ከይትራኸቡ ሰላም የድልየኩምን ተሓመሱ ታሕሚስ ዝኾኑ ይትረፍዶ ዓዲ ከመሓድሩ እግሮም ኣመዓራርዮም ክረግፁ ዘይኽእሉ ሰባት ሰካራም ወዲ ሰካራም ኣኪቡ ንዕዚኦም የመሓድርኩም መከራረኺብና ኣፈላላይ ክፍጠር ከሎም መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ፀላእትና ተጠቐሙሉ መፅኦም እናነገስሉ መፅኦም ንመውት ንስዋኣላ ተዓዲ ተሰዊእና ደቅና ገቢርና ሓትና ገቢርና ወለድና ገቢርና تعدي خاب غرغاد دخنت نوصا خاب غرغاد دخنت وصيا زرخوت ገንዘብን ካሊን በትረ አዳሊ ሒዛ መጽያ ዘይን ስና ተምስለና ከምዚ እንዳበላይና መጽይና ሸሞንተ ጀነሳይድ በጽሕዋ ትግራይ ክንብል ከለና ተንሾ ዓተ ሓቢርና ኢና ከፊልና የዲት ጉዲት መጽያ እስከ ዓበይ ከም ዝደምሰሰት ግራኝ አሕመድ መጽዩ እስከ ዓበይ ከም ዝደምሰሰ زرعي قوب ندقيق استيفانوس كطفهم كله دقيق استيفانوس حز قداماتنا يتقراي إرتراويان مسرته وملو قداماتنا إرترا تقارز مسرته وملو كلهم تقارز لزنو دقيق استيفانوس تقارو طرح يوم كافتا خباب نساس تولد طرح يوم ما يكون كاب كل خباب تقرايني إرتراون حويس زرعي قوب واقع زخف لزنو نخلي دجاتو بيه كاب تقراي طرح كاب زابزي ازنيها تقراي لهم فاليوم ما يكونون
مرفي انت يترفى سلسته جن مرفي سريقهم زوصل تورارنا يحز فابريكاتات كاب تقراي تورره شعوت فابريكا مرفي راح خازي توصلوا ابو جديد جزيخا وعلى عدي فتلكا معلم علمكا اتصف يلو مكينه مسفي ابزينه ور المرفي مسفي فابريكا مالت نسي سلسته جن مرفي صريق اوكي من يليك ኤርትራን ትግራይን በክልተ መቂሉ ነቲኦሙን ክምለስ ከሎ ናይ ትግራይ ገባር ምስ ብዕራዩ በሓደ ጥይት ሓንቲ ሻኛ ንምብላዕ ሓንቲ ታላቅ ወይ ታናሽ ንምብላዕ ሓንቲ እግሪ ንምብላዕ ብዕራይ ብጥይት ደፊኦም ገባር ንሓረሰ ዕርፍ ምስ ጨበጠ ብጥይት እናደፊኦም ከይዶም ትግራይ እንተ ወዲ ሓደ ዓመት ቆልዓ እንተ ይተረፈ ወዲ ተባዕታይ ከይፈሪ ዘርእና ከይበዝሕ يسلب نيرو يبهال من إليك كود حدا عمت لعل زول يسلبهم تمس أو أنت دحريو عبين افتعد من السوزن ورا هسانات عبين كاين مرعو كاين حصه من إليك زبهال نقص مسائلن يقولوا من مرقب رقيدانا مصحفمون بقى لما يحتاجون زولوزنو من إليك زينيرو قل من إليك نير تراويان وين عبد عليان زعتها ساتيف كميل إذا من أقرأ من قرية الصدر من إليك من اللي كنير تراويان كحاتهم مقيلو نفتح حدد النيولا ننو علنا نبال على زلنا زبص حمون زبص حناون نصيو أو كلنا جونا سايد فتسيمو هاي لسلاسي ون مالت أو أمونا بأنا ون فتسيمو درقون كما شو عتزيو شو عتيهم زيهم عندهم دجات برود يوم زولنا حدا بو دويلو ودي سمانين قلن عمتيو دحر شو مونت جنسايد بس حوات تقرأي خاتبل مسزونا يحز درقي مس أبي أحمد حويسكا قدم دجات برز بهالموت يوم نتقرأي بتأيت آيات فون موجلية محلال فوليلم موجلية كفافي لهم كيدم موجلية خحزو حزب تقرأي كمو غيرهم الخيرهم في الله هنا سمين معراب حزبي كمو غيرهم الخيرهم يو سمين معراب ما أخلاين كباب عبي يبوي مود سمانين قلن عمت سمعني اللو حزي دم تخطات لنا يدربيت يوم كم زيلمون جنسايد مالت انتاي مالت ديو زر مطفع دا يكونن يو بحمام كتفونا كم زيرهم زغرو موجليت راح يكون جيجل انتاي طرف فنطاط انتاي طرف ام حلال فلوم دا تباله بتكبار بدنبي كم زغورون يروم زي شوعته شمونت راح يكونن كاون على يو يلومني زين تاريخ تمرامر تخغرفو جن اتو شوعته جنسايد بصحنا شامناي جنسايد ناي مጨረሻ ናይ ምትላሉ ናይ ተንኮሎም መግለጺ ነቶም ሓትና ሒዞም መመጽዮም በሓትና ጥፊዮምና بدكن تدفيرنا دكن استيتقرأ بدكن بحتن بقطاتن بحوبوتاتن كندو زأكل صلاة يكون صريحو حلنا تجارو كحسوز قبوس الذي حسبه حلنا إرتراويان كحسوز قبوس الذي حسبه طرح يعني سكون تاجرنا جن تانا حزي ناتاتهم بدليا منم ترتري يقول جن كن صورا نخل بسلام بربط يتكون كن كن نخلينا حزو إحنا نبدأ تزبهل إحنا في دايرة بلنا بلا طبق بيلنا نوقع يومه لحس نتبيلنا يا كتملس كلها نعها موقع يا أبينا مالت حنت خفلت أو كلت خفلت أو خلت كأنا أبي حمد فلوت عندي تفلت وعندي خمس حدا يرتراو دو الليل كم سو أيتري وانا أبي حمد اسم من تايل ونحن خمسة أيرينا ينفلت زرع سلزرهم قالوا تون سلزرين أنت زي كوينو أنا يكل التسمون صراحة كويلو من يروم ما راح تقرأ كم أزول حتنا مسيم زريهم مسألة أخو عنا إيميل ناس الذي حسب كم مجبري كعلي يقبل دليل حيث هم يجبري يكون نزبزله خير لينان زت أفق زموتها خن حفص خن مالسين خلل زفاس سخن حفصين خلل تعينا خن جبر ده سلام من جورو تبدل حزبي تقرأ حزبنا إيلو إرتراون تمسيو ناتو تبدل تقرأوي كخو حصل له ناي كلنا حساس خون كلنا بعلنا بزي محبارنا نتجفجفنا سلز مسانا كحسانا زخون كعا حبرتنا سلامنا هذا ما حزي تحقوسن له كوم زبله زين صلاه عريق صبرم زغل بدن بغير كاستوعيل كام متكبر يدل مالت سلازي انت اي انا
ህዝባዊ ንግበሮ ዝብለሉ ዝፈርሖ ፍርሕለና ኣነ ንኣብነት ክነግሮ ህዝቢ ትግራይ ይኹን ህዝቢ ኤርትራ ብደንብ ክሰምዓኒ እሞ እንታይ ይብልኩም ዘሎ ክርዳእኒ ምእንታን ናተይ ፍርሒ እንታይ ይመስለኩም ፖለቲካ ጉዕዙይ እንዲ ፖለቲካ ማለት ሸሌ ማለት ከምቲ ሰብ ዝብልዎ ፖለቲካ ልክ ማለት ብጣዕሚ ጉዕዙይ ዝኾነ ተግባር እንተዝህሉ ፖለቲካ ريكم تمالي خمين يرو لو خمين اللي رأيو صباحون كم خير كم زخ المو نحسب تنقل كعناتهم من دي أو تنقل يمزل كون دي يمزلو ما مرجع برخيدان زقل صوم حنت فيديو خجاب زكم منتهي مالتي مخاني عري خرداكم دلي الساعتهم مالت قبل معاته يركم أبتخ سيركم أبتنقل نيجي خمي جرت فوق تنقله مرزي حاسد متلال من خصم وقع بقدر تايواغو بقدر تبعتهم الى ما يسدد ابزي انا بزي ان كل تسب كم زواغو نسم كل تيام اسمو تفتما خليات ناتهم تاريخ زي ام متلال ام عشاون ام الدن اي امنون من دلاي تمنيم نزيوم سلازين فلطمنا تغار كل غزي عود صح لخوينا صوتلنا زلو سلازين فلطمونين اين فلطمن تنقل زي عندي أتاناتهم حقي حزن مصايا نامنا ناتي سقات كنقرب تصمدو كتكبر كابز دوليو مخ عب قلطف كتكبر كابز دولي سبات حدا ندي حزباو نقور رزو للو بقلطف كتكبر زدولي اللو مخنيات تنقل عندي أتاناتهم كما يقرنا نفعل اليوم يلوم حليمهم حدا تسيق حلم حليمهم تمسيهم نيساياس أتالي لهم نحدا قد انتبيلهم سارة تقرأ انت سليفهم وي أبين إساياس انت تعاريقه وي حوحات إساياس انت تعاريقه من حوحات أبي انت تعاريقه مريتكم كم اللي سألكم إيه هونا هاجرنتكمون الرجاجس إيه هونا إرتراز بهالجن عهون عناون حدا قايم كم قال غيرو سيطان معلتو علم انت تعاريقهم وإساياس سيطان معلتو علو دحر حزب انت تعاريقه هاصم ده تترف مو اتلنو علنا مبلعنا يزلق ناتي سقات زي بوليتيكا قعزي سلزغان بوليتيكا قعزي حيسكا خمز غيركا حيسكا وي بريدكت غيركا نصوح نغو خمزي إلكا بريدكت قبرا يكون طعم دايناميكي علمون زتقما حواحاتن أبيين عريقة نيساياس مطفاء نيرترا مطفاء انت خوين خد قبرا تغليا نصدق إلو زعرقك عالم يلا نصدق إلو زتقبلك عالمون يلا نايب عالم ربحا يمزكايلو عداقا أب عداقا وي جنزب حيسكا كتشمتو اللي تقولو اللي جنزب حيسكا تورد وي كع جنزب كم سألكا زغل شمت نقر حيسكا تخيد كابزي يوم وصان تخوين دلالا خوين كا تركب دلالا خوين كا وي كعت كدلكا مالت نخلت يوم الرخيب كان هاي دلالا إلكا توسنا مشرفكات مصلو كللو كابسلست يوم وصان تخوين جن أور راقيهم كا أخذ مصنع يتقرأ عداقا رايو أور راقيهم كات مصنع زي أتاترفا ناب أنت أتنا تليلنا أنت تكبيرنا يا مو هزواو مسارات أنت تحيزنا يا زي بيست تبها هزبي إرترا وني ربح يعبي لمع هزبي تقرأي وني ربح يعبي لمع نحنا قوت انتاويان هزبينا نتعدنا تا إثيوبيا تبهالون حبيرنا تقارو خوينا إنا مسرتنا تقرأي تقريني خوينا إنا مسرتنا ما أقولوا خصوم زخونا سلت أنا عبي سلت أنا نيرنا انتاويانين زين بزعدا أبادين يخم 3 مليون إيرتراوي أبادين نحنا ونشو 10 مليون و 10 مليون تقارب حزسكو قنيسا قنانيسكم حاويركم الصلاة زين بزح انت خوينا دق خصوم دينا دا دق خصوماويان دينا كلنا زين سلطن مسنع عالم تكنولوجي من كراكور زين سرح نحنا حزي روكيت أتب تقرأي زي يسرحوا بإرترا زي يسرحوا حزي تانك أتب تقرأي زي يسرحوا معدناتنا ناي تقرأي تقريني ناي تقارو تواهيلو فقد عالم زي يغيد تسريحوا بروسس تغيرو مس عالم زي نوادادر احنا كو كافتن 4 عبيت kingdoms of the world دينا نيرنا
ኣክሱማይት ኪንግደም ዝበሃል ንሱ እዩ بعالم سلطانه قدم بزمن اني تفلت زنبركاس لومي حزب خان داو حده سلطانه خان داو دقه نحتبال عخن نوعل خاخ تكيد وردت دي يكونن ازي اخي تمصنا فتا سلطانه ناخن ملس انت خوينا بقلطف حزباويت نغبرا مريت تحز ታጽምዶ ዝብል ዝኸደሉ ነዚ እዩ ማለት ለዚ ብደንብ ክትሕዝኒ ኢኹም ሒዝኩም ንትኾኑ ኢኹም ዝብል እምነት ኣለኒ ካብ ኤርትራ እውን ይድወለና እዩ ካብ ትግራይ እውን ይድወለና እዩ ናህና መትከል ጽንዕት መትከል እያ ህዝባዊት መትከል ከዓ ንኩሉ ህዝቢ ትረብሕ ፍላይ ከዓ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዝረብሕ ሰላም ናይ ሰላም ኮሪደር ማእኸሎም ኩሉ ናጽነትና ዘረጋግጽ ንናጽነት ኤርትራ መስዋዕትነት ከፊልና ኢና ታይኮንኩም ንናጽነት ትግራይ መስዋዕትነት ዘይ ተኸፍሉሉ ምክንያት ደለ የለን ሰላም ተተፈጢሩ ወይናት ንሕና እንተ ሓቢርና حسابو مسارتاوي زغونه لوط خمس زخل ناي سلطانه بيز لنا فاونديشن لنا كنعب نخلينا ولدنا رينا معات مهور الله عالم كدمم زخل معات كمس زخل راسي رستغار كوين ايثيوبيا خاور غادخنا توصينا وزي تيحوا الله مسارتاوي ناي سلطانه بيزنا ونني وتادراوي بقعتنا كل زحمه يكونن بإرترا يكون بتقرا طبعا بعالم درجه زدنق وتادراوي طبب زلوي كميز ولا هاجر كنكون كم نخلت ري ولا حدا ينكون زدغاغف هاجرات انت خوي الناس كميز ولا هاجرات كنكون كم نخلت ري والله تكون حدا نكون انت زي كنا نقول تدغاغفنا انت خيدنا كمي كنكون كم نخل حسابه نصوص من يزغل عنا ايو ኣብ ገዛኻ ተፈላለየ ምግቢ እንተሃልዩ እቲ ዝበለፀን ሰውነትካ ዝጠቅም በሊዕኻ ሰውነትካ ትጽግነሉ ጥዕናኻ ትረኽበሉ መንገዲ ምኽታልስ መን ይኸላክ መን ይዝኸላካ ንመን ይዘድምን ኢጎ ዶ ትሪእዎ ለኩም ሕዚ ሓደ ኤርትራውያን እውን ኣለዉ ይድውሉ ለይሞ ምሳኹምስ ገለ ይብሉ ምሳኹምስ ሃገር ይብሉ ሓደ ተጋሩ ከዓ ይድውሉ ሞ مزم قتلت مزم شفتي مخعا تحت مريت سفيرهم سئلهم قرنياتات مسيهم مسكمي يركايو زي احزي ايغو يزبلان زي عب حزب يلن زي لوط حزب يلن كن لوط نخلينا سلام كنركب نخلينا كنلمع نخلينا حبابيرنا مانم زينا خانا كنكون نخلينا زياده تحشكم سنا ترقصكم منوار ناي وعلكم يتمرጫ ዝኸውን ማለት نعي قنتي آيات حشن معباي معبال زلمعة عدي تعنو زحلو محبرسب كاسا أتركب الده كاسو زركب البو اوكي بدنبي عالم كنت تصبينا ذا أكل زما عبلنا هزبنا خربحو كنت ذا أكل قعزو خيدنا زربحنا كنكون انت خوينا ህዝባው እንተገርና ይዚዩ ናይ መጀመርያ ናይ መወዳታን መፍትሒትና እዚኣ ነታ ዝነበረት ንዓመታት ዝጸንሐት ነማይት ዓመታት ዝጸንሐት ተንኮል ጸላእቲ ክንሰብራ ክንክእለልና ኸውልደል